وقولوا للناس حسنا. هذه هي عقيدة بحضور نبي كريم صلى الله عليه وآله وسلم. من سخن كسخن كهو نمري سخن كسخن كهو نمري نبا كنبا كهو میری جا کو سہن حرم کہو میرے دل کو بار ہرا کہو میں لکھوں جو مدح سہی کہو تم بھی صلی اللہ علیہ وسلم
منزل وہ ہمارے جیسا نہیں مگر وہ ہے ایک آئینہ بشر مگر اس کو ایسے خدا کہو بارگاہ نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم بھی مظفر بارسی ہدیہ عقیدت پیش کر رہے تھے۔